كيفكم؟ Ça va؟ ان شاء الله تكونوا بالف خير يا رب وتتابعون الفيديو الجديد هذا. okay يا جماعه، اليوم راح نعمل ردة فعلنا على تحشيش عراقي. اسم الفيديو لو كانت الضيفه عراقية برنامج رامز جلال. okay يا جماعه، هلا نشوف الفيديو مع بعض، ناطر انا فيه، بس بعد ال intro بنرجع لكم. Okay يا جماعه، وهلا رجعنا لكم. قبل ما نبلش بالفيديو بتمنى الكل يضيفني على حساب انستغرام اذا عندكم هيك فيديوهات هلا تبعتوا لي هون، وهلا رح نبلش بالفيديو. بلشنا. اللهجات العربية بمختلف تفضلي. الدول، العراقي. فدوى الله شقد. فديت. كويتي. امبي من يعني هالحزة؟ سوري. وشني ابن عمي. الله والله. اماراتي. ماروم انا فديت. بقول لكم سالفة عجيبة عجيبة. تفضلي. تنبسطون عليها. اي يلا. أمي ايه. لونها بالبيت لسانها وأبوي. عن جد يا جماعة فتحت أمها، كاتبين هون فتحت أمها عن جد. أنا ما عرفت اللي تدلع ذي البنت، ما عرفتها تدلع، يعني إني تمشي تقول السلام عليكم كنكم مرسلين. ياي. تدلع، ما عرفت الدلع حقها. والله شافتش ولا أمك. عرفتها هي بعد. عفي عليك. يلا الشامات متعوب عليها. رجلي قلت له ايش بيك خاف روحك، ترى اكو رجال ب 50,000 قال هواي. يا ابو صابر يا ابو. هاي هي. يلا لو جت الضيفة عراقية يا ويلا. لو كانت الضيفة عراقية يا ويلا يا ويلا. البنات تخيلوا الموقف يصير مع بيتش. الله. يسقط يسقط يسقط. قال إذا طفت أم النت بالليل. يسقط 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 النظام. تعراوي. انا ما اصوم، قاعد تفهمني؟ لا تدزلي، لا تقلبني، انا حتى شرب اشرب برمضان. الله يا والله حرام عليك. حتى بالله وكفرونا برمضان. سيلفي جميل مع ابتسامة مش حلوة كثير يعني. هذا المعلق يا جماعة نار نار عليكم نهفة. خشمك okay خشمك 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 كيفي خلقة الله، شلون يعني شو اسوي؟ بيدي انا صنعت نفسي؟ روح شوفوا بالله اللي عيب، خليه يروح يشوف روحه بالمراية رجاء. اذا perfect، اذا انتم perfect. والله انت يعني انت ال perfect كله. perfect يعني perfect perfect. تعالوا احكوا علي please يعني. لا اذا مو الحلق هيجي مو الخشم هيجي عوران ما لكم حق رجاء يعني. طوله 160 ويقول جمال الانثى القصيرة. عندك حل ثاني؟ لا والله باوع لي فوق، بس باوع لي فوق. عندك حل ثاني؟ طبعا تحب القصيرة، وين تحط الطويلة؟ فهمني وين؟ مهضومة. حلاوة، زلابية، بقلاوة، تمر، ها تريد لحم. كان لما يتابع مسلسل على قناة مصرية ويطلع الإعلان. خلي الحب ينفعك. يا جماعة عن جد الله يكون بعون الكلب، شي كلب أسرع منه. تحبني عن جد، بس أي شخص تعمل له بنت like تحبني معجبة. Wow so cute. He looks like his father. يعني شوف الحزن العراقي. Oh baby. حبيبي سبحان الله، نفس الطريقة نفس الطريقة. يا جماعة مش بس العراقي، كل العرب يعني، كل العرب حتى نحن السوريين يعني، بس يشبه ابوه، يشبه خاله، يشبه. السلام عليكم. معكم شرطة الأطفال. سمعنا أن عندكم. يحكي صيني هذا. الله. انتوا وين ساكنين؟ خلاص شوي ونجي ناخذه. بس علمونا اذا سمع الكلام ما ناخذه. طبعا عندي نصيحة للبنات، خاصة البنات المتوسطة والإعدادية. يعني من تطلعين من المدرسة انتو صديقاتك ترى ماكو داعي تمشن بالعرض، تمشن 6 7 بالعرض تسدن الشارع، ومن اجي قلتشن هورن تقولين وسم وسم، على من وسم؟ واغرى عن السيارة ليش وسم تقولين؟ يعني لا تحكيش بالمراية شوية قبل ايدي والله صحيح ايدي، وانت تطلعين معيشة العائلة، انت تجيب لهم مسواق الراتب عليك وانت تشتغلين. والله يا جماعة ما يلام، عن جد ما يلام. يعني تمشي بالعرض زلمة كلام 100%. بس واحد قلت شنو ايش عنده باسكل اني غير عندي سيارة ما يعني لا بدهم بعد وحده يبين على الضرب كمان يعني. انا على بالي حاكيك بس مو تمشي بالعرض سادات. يا ويلا بوب شاف القرد. قلت هذا منو؟ اخي ايش طلع انت؟ يعني انا منو؟ اثير. ايه شو اسمه؟ نسيت اسمك. كل يوم صدمة. هوب. ناخذ مثلا رقم 4. رقم 4 هو من الأرقام الزوجية. رقم 4 هو زوجي. حبيب ماما، حبيب خالة، أنت وياي؟ اي لبيك، معك. رقم 4 شنو؟ زوجي. شنو؟ رقم 4 شنو؟ لك يا تيس لك زوجي يعني بالأعداد. أنت تستهبل لو شنو؟ والله ما استهبل، توك تقولين 4 زوجي. يا بني آدم افهمني، رقم 4، بعدين أنا بنية مو متزوجة. طيبين يعني ليه تبلين على الرجال يعني؟ شنو تبلع على الرجال؟ أي رجال؟ 4 زوجي، والله قايل 4 زوجي، خلاص الله يرزقكم الذرية الصالحة. أنا مو متزوجة، افهمني، أنا أقصد رقم 4 زوجي. صحيح، تو مين قالت لسانها 4 زوجي؟ والله يا أبلحة أنا سامع. إيه أنا بهاي معاه حق، يعني كلامه 100%. إيه ماما كلام 4 زوجي، بس أنا كلامه 4 زوجي زوجي. احكي شنو؟ متزوجة بالسر. بالسر. وين ماما كذا؟ ها؟ بابي لا فد لحظة، هاي ألف زايدة. والله أنت أمين. لا أنا مو أمين، أنا أبو تحسين. الله يا أبو تحسين. هاي ايش تسوي؟ ماكو شيء داش وياك. يا جماعة هذا واحد. إيه. شو سكتة؟ ها ايش رايكم بالنكتة؟ قال اجتمعنا انا واصدقائي التافهين. الله. هذا واحد. ايش هذا يا شيخ؟ ما بيطول عليك. اللايف عنده مولع. Okay يا جماعة خلص الفيديو، اذا حبيتوا تتفاعلوا على الفيديو هيدا تحطوا ال like subscribe تقولوا رايكم بالكومنتات، هيدي اهم شيء. اشوفكم فيديو جديد، تحياتي لكم يا احلى الناس. اللهجات العربية بمختلف الدول، عراقي بدول الله ايش قد احبك، كويتي امبي من يانا هالحزة، سوري لك وبشني ابن عمي، اماراتي.